out to bring them back faster. Set the drop point for your squad, soldier. Better scavenge your contract here. Enemy dropping into the AO. Objective is to eliminate all bounty targets. لا كان الحيط لا ما يا اسطى على البونت قايل لك جاي معك على البونت نعم ريدي فلوي على البونت got a custom weapon here marking the rest of that squad on your attack map get hunting فين الناس؟ مش عارف سوكم بيفايت الله تعال نروح على البانتي بانتي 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 موفينج هير يلا لا معيش غير ال ام جي زين انت اللي انت Kill confirmed. We've located the rest of them. Enemy UAV overhead. Enemy movement. Low. Oh. Oh. I need more drill. Hostile counter UAV overhead. Enemy soldier incoming. الواد رميت فيه ار بي جي عدت منه. عدت فيه يعني. شوف مات احنا ايه. يا دي الام جي يا اسطى بطيء نيك مش عارف الف. عمال بضرب مش عارف بضرب من ايه All bounty targets are down Well done Target down لما بضرب من مكان تاني بعيد من كذا زاوية يا اسطى كنت فوق معاك يا اسطى عمال اضرب من كذا زاوية اسكت هموت من ظهري دلوقتي طب اطلع يا اسطى فوق اسطى يلا ابن العبيطة حطيت له ماينز وضحكت عليه Use your attack map to hunt down the rest of them. ما تلبس الجاز ماسك ايه الغباء ده Marking the rest of the squad on your attack map. Get hunting. We're detecting vulnerability in the enemy system. Locate their uplink station. Concerned. We've located the rest of them. يا انا الواد ده اقسم بالله ضحكت عليه عبيط نيك رميت له اتنين ماين وجبته ورايا في الطالب. يا باشا
Enemy movement. حد نزل من على اليمين. Enemy movement. حد نزل علينا اصلا. انا معيش غير 30 طلقه. امسك. شفتني اه. فين؟ بس بص على السلم. معيش طلقات، معيش طلقات ها؟ انا راح الوادي وخلصنا. طب انا لو اي طلقات اي حاجة عشان امشي من غير سلاح. زيرو والله تعالى في حد لسه نازل قدامي. الواد هذا انقذك، الواد هو اللي انقذك. انت عايز طلقات؟ اه تعالى. Take them down. ارعب بقى يا عم تعال انجز اهي في ايه اور في الامو. طب انا سبت الار بي جي. يلا خلاص مش تعال عاد خلاص ده ammunition. لا armor box. Advise you move to the safe zone now. Our recon's over here. Copy that. UAV online and orbiting the AO. My mortar. I'm up. افتح حجز دلوقتي. استنى شوف معاك 17000 يا اسطى. بتنزل تشتري اي حاجه. خد طيب خد خد الفلوس يعني. خلاص خلاص يلا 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 اعمل مورتر سترايك يا اسطى على ال ده ده عليك. انا اعمل مورتر بس اعمل مورتر سترايك خلاص. اه كتير قوي في الوش ها. Buy station prices have been reduced. تعال ورايا. يلا في حد مقيم. يا مهاب الحامل. Marking the rest of them. Back up. لحقتك وقتلت نفسي. Hunt them down. Most wanted target eliminated. Contract complete. Throwing smoke. تريك منين بقى؟ اه بس. Watch your six. Resurgence window is ending. عايز كفر. عايز سموك يا اسطى. عايز سموك. لا سموك خلص مش مع سموك. UAV is on station. We got online. Copy. تعال كلها في وينك. كده بقول لك عايز سموك بس. Head to the safe zone now. Pushing smoke grenade. Fire sales over. Adjusting prices. Bring the UAV online. Advanced UAV is this target down. Marking the rest of them. Kill confirmed. We're located the rest of them. تعال يا مهاب تعال يا مهاب. Good kill.
Marking the rest of that squad on your attack map. Get hunting. Enemy destroyed. عملت كل شوت ده بسرعة. Be advised, the resurgence is no longer active. This is for keeps. You've made it to the top 10. Enemy soldier incoming. بيجروا ورايا ها؟ طب وشك وشك احا نيد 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 اه سحان تريد هنا اوه كفر نفسك كفر نفسك You're losing ground. Our recon's overhead. Copy that. UAV online and orbiting the AO. طلعت ازاي مش عارف اطلع. The safe zone is far from your location. Advise you get moving. The movement. لسه رامي الاثنين الدريل اللي معايا. لسه عامل ريديبلوي الواد وطن. معايا مينيشن ها؟ ليه خليها معاك؟ خليها ايه خلاص احنا بنشطب. انا عايز طلقات انا هرميها. بعد كده كده ارميها. احا. اعمل احا. Thank you, bro. Throwing smoke. Push, push, with smoke, Tani. Tossing smoke for in there. We're going to the party. هو في المية بقى gas is closing in move to the safe zone we have an ammo box here throw your stun grenade هو ما فضلش غيره؟ اه ايه ده بقى؟ ايه ده؟ عايزين نلحق الصلاة الله أذن ايه؟ أذن هو أذن اه وعدى ربع ساعة هنصلي دلوقتي يلا يلا واحد وعشرين كيل احد الواد جايب ايه ده احنا جايبين يا مصطفى 30 كيل اوفرول ده جاب 21 كيل اه كيل شوت فريند ريكوست ابعت له فريند ريكوست ابعت ايه ده؟ ايه ده؟ احنيك ده سنوب دوج على ابوه طب اعمل فريند ريكوست لا نصلي الفجر ونرجع نلعب ان شاء الله يلا سلام طب خلاص يلا سلام